مئے درد چونی ءَ سک باز انت، بلے مئے لہتیں درد انت کہ آ ہر روچ مارا دوچگا انت۔ انچو کہ شاہنوازی لوگ بنے، مرچی ما سرپد باں اے دیوان ءِ نندوکیں درسینانی لوگ بنے۔ مرچی ما سرپد باں کہ اینچو مات گوہار در اتکگ انت، اے پہ وشیں دلے در نیتکگ انت۔ ایشانا دردیا دوریا در کتا۔ و من سرپد بیں کہ اغوا برائے تاوان کہ بلوچستان ءَ عام انت و مکران ءِ توکا ایشی ءِ پدا کسے روتگ جنگا انت، چدو ساری ترا بوتا۔ ما اغوا کارانا گپتا۔ من سرپد بیں کہ آل پارٹیز اے جہدارا مکران سطح ءَ دیما ببارت و ایشی ءَ چہ علاوہ ضرورت بیت انت ما سجیں بلوچستان ءَ کسیں اے جہدارا دیما بران تاکہ دگری ءَ را جرات مہ بی، دگہ مئے چکے ببارت انت۔ و انچو کہ ما شما جہد کت، حسیب ءَ را در کت، انشاءاللہ شاہنواز ہم در کئے روچے ءَ۔ شاہنواز ہم مئے چک انت۔ ما واجہ گل جانی و آئی ءِ خاندان ءَ را یقین دیاں کہ یک بلائیں مچی کہ کیچ ءَ من اے پیمیں مچی نیستا، ما شمئے ہر دانکا ما 100 گام جناں، تو گوشے یک رندے مارا لوٹے، ما 100 رندا پہ تو کاہاں، انشاءاللہ تاکہ تئی چک بازیاب نہ بیت، اے جہدارا ما دیما برن۔ واجہاں باز مئے سنگتاں گپ جت، من یک و دو دگہ زیادی گپ جنگوں کہ مرچی یک نیمگے ءَ تو سہبا پاد کائے، من بری بری گوشی من دریگتے کسے ما ہم ووٹا بہ کپتینوں، پرچا کہ سہبا پاد کائے تئی لوگ چہ جنی آدم و چکاں پر انت، یکے برات برگ بوتا، یکے چک برگ بوتا۔ نوں بے شرمی ءِ گپ اش کہ مئے جنی آدماں ہم برگ بوگا انت۔ چلو گندہ تریں کار چی بی؟ ما سرپد باں کہ بلوچستان ءَ را مشرف ءَ یک آسے جتا، 20 سال بلوچ ءِ چکانا سوچگا انت۔ 20 سال انت کسے بلوچستان ءَ یک پیما کسے آس لگتا۔ ما ہر در ءِ دپا شتگاں کہ خدا را اے لاپتہ افراد ءِ، اے بیگواہ و آوار جتگیں مہلوک ءِ مسئلہ حل بکنے۔ اے جنگ ءَ بند بکنے، بنندے گپ بجنے، بلے مئے گپ کسے گوات بارتے، لیکن من سرپد بیں مرچی اے ہر کسا کہ برتا، اگاں بلوچے یا کسی ءِ کارندہ ای، آئی ءَ پٹی آپ ما تو گوارانی خاطرہ کسی شاہنواز ءَ را یلہ بدیاں۔ اگاں آئی ءَ پٹی آپ ما، ہنچو مات گوہار ڈنا در اتکگ انت، آہانا کسی دردے پریں۔ من سرپد بیں کہ اگاں اے شاہنواز ءَ را یلہ کنگ نہ بو، ما اے جہدارا آل پارٹیز و دومی سنگتانی ہواری ءَ دیما براں۔ دومی مئے یک دگہ جنجالے، اے نیمگا مئے چکاں دزگا، اے نیمگا بارڈر بند کتا، مارا گژنا کشتا۔ بارڈر بند ایں، کاروبار بند ایں، آخر ما چے بکناں؟ پیشا دبئی ءَ ما شتگاں، دبئی بند بوتا۔ ما مطالبہ کئی کہ کاروبار ءَ پچ کنگ بہ بیت۔ مئے یک دگہ عذابے کہ سرکار ءِ لہتیں کارندہ کہ تپنگی بڈا انت، خانوادہی مردمانی پت و پیرکی زمینانی سرا قبضہ کنگا و آہانا بے عزت کنگا ہاں۔ اگر آہاں وتی رویہ بدل نہ کو، ما آہانی خلاف ہم جلسہ و جلوس کناں، آہانا بلوچ مخلوق ءِ توکا پدرا کناں کہ شما زی چے بوتگے، مرچی چیے۔ ہر شریفی مردمارا گشے تو برو، آئی ءَ را بجن۔ اے زمین منی ہے۔ ترا اے علاقہ کل تئی زمین نہ بوتا۔ تو مخلوق ءَ گشے پہ تو پیرکی زمین ءَ گرگا ہے۔ سن ادے کیچ ءِ مردم انچو اداساں۔